علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ خیریت ہے؟ آپ کو تکلیف دی ہے ادھر؟ اساں آئی گئے جی مارکیٹ نے اندر، اس سائیڈ تکنے سو شاپاں اور اس سائیڈ کافی زیادہ فریج، واشنگ مشیناں، اس طریقے نیاں چیزاں۔ اس مارکیٹ چوں فائنلی اساں نکلنے آں، دوسری مارکیٹ وچ چلنے آں۔ باقی اس سائیڈ تکنے سو ڈرائی فروٹ، کھجوراں وغیرہ کافی زیادہ، اور اس سائیڈ تکنے سو انہاں نے کھانے پینے۔ عتیق بھائی کمبل وغیرہ چیک کرنے پین، تکنے سو۔ اے ہول سیل نی دکان ہے، اتھے کمبل وغیرہ جیہڑے نا۔ اے کمبل تکو جی، کمبل دا نائس ہے، اساں کی پسند آیا۔ ہاں، یہ ہمیں چاہیے۔ السلام علیکم جی، امید کرنے جتنے بھین بھرا اساں کی تکنے ہو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ، جیسے کہ تھمبنیل اور انٹرو تکی تساں پتہ لگی گیا ہوسی ساڑا ولاگ کیسا ہونے والا۔ اس سائیڈ تساں کی نظر آئے ہوسن عتیق بھائی ساڑے نال موجود ہیں اور ساڑے نال موجود سن تریے صاحب ہوری، میجر صاحب ہور ساڑے نال موجود سن، کلب شار۔ او اصل وچ اساں انہاں نے مسئلہ جیہڑا نا بعد ہی دساں، انہیں کوئی انہاں نے مسئلہ جیہڑا نا بعد ہی دساں، انہاں کی اساں کسے جگہ چھوڑی آئے آں۔ اس لیے اساں بڑے بڑے پہاڑ انہاں نے، ہاں، تے جسلے انہاں نال اساں برابر ہوساں تے او اسے مسئلہ دساں کیا پرابلم سی، کیوں اساں آئے آں۔ جگہ تکنے ہوسو پہاڑی علاقے چ اساں آئی گئے آں، پشاور تو وی اگے کوئی سائیڈ اپر ایریا اے اے، ماشاءاللہ۔ بیسیکلی پشاور اساں آئے سی ہاں۔ نہیں، پشاور سے آں، پر اس تو اگے اساں آئی گئے آں ادھر نجف شاہ، جیہڑا ماڑا نکا چھوٹا بھائی ہے، ملیشیا ہونا، اس نا کوئی فرینڈ ہونا آ۔ اساں اگے ایک دفعہ آئے سے آں، تاں اس جنے کول ملاقات ہوئی سی، تاں او آنا سی کہ میں اتھاں آنا، ماڑے نال ضرور ملاقات کرو۔ اے وی جنا ملیشیا رہیا آ۔ تاں ہن جلساں اتھے، اس جنے نال دوستاں نال ملاقات کرساں، گپ شپ لاساں، باقی وچ روٹین جو کچھ ہوسی تساں کے نال نال شیئر کرنے رہساں۔ تاں باقی اے تکو اساں جانے پے آں۔ اس ٹائم پہاڑی ایریا، پہاڑی پہاڑ تے ادھر پل۔ عتیق بھائی، کیسا ایریا لگیا؟ ایریا تو بھائی جی زبردست لگا آ۔ اے ایریا ہے نا، ویسے تے پدھرا ایریا نا۔ ہن اتھوں اساں کی تھوڑا جہا اے وی پٹرول پمپ ہے، اے نہیں آنا سی کہ نیچے پٹرول پمپ پر آئی جو۔ نیچے پٹرول پمپ پر آئی جو یا اگے آئی جو۔ ہاں۔ پتہ کیتا انہاں آخیا اسے سائیڈ جاؤ، سدھے تیر اگے ہے۔ تے اساں وی اے پل شل ٹپنے پے آں، سدھے اگے جانے آں، تکنے آں کیا سین ہونا آ۔ تکنے آں سو ادھر ہی اساں کی پہاڑ نظر اچھنے ہوسن۔ حالانکہ پشاور نے انہاں ایریا وچ باقی ایریا سارا پدھرا آ، ادھر تھوڑا سائیڈ پر پہاڑی ایریا، بڑا خوبصورت درخت شرخت لگے ہوئے۔ میں کیا بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ خیریت ہے؟ آپ کو تکلیف دی ہے ادھر؟ نہیں بھائی، تو ہمارا بھائی ہے نا، تکلیف کیا حال ہے؟ ٹھیک ہو بھائی جان؟ صحت بھی ٹھیک ہے؟ خیریت ہے؟ امن سکون ہے؟ او ادھر راستے میں سروس نہیں تھی، جب سروس آئی ہم نے آپ سے رابطہ کر لیا ہے۔ اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ خوش باش ہے؟ الحمدللہ۔ آپ کا علاقہ خوبصورت ہے ماشاءاللہ۔ کدھر جا رہے ہیں؟ وہ جو دوسرا پل ہے۔ ہاں، وہ دوسرا پل ہے۔ اچھا، اچھا، نہیں، میں وہ جو آپ نے بھیجا تھا نا، وہ میپ پہ بھیجا ہے نا آپ نے، وہ تو اس طرف روڈ بتا رہے ہیں۔ جی، اس ٹائم اساں آئی گئے نا بھائی ہوراں نے گھر، اے تکنے ہوسو انہاں نا گراں، ماشاءاللہ۔ اس وقت وزٹ کراساں، اے انہاں نا گھر ہے۔ تے اے می شک ہے گڈی چ سب اندر جاسی۔ یہ گل ہے کہ نہیں؟ چلو جی، گڈی جے اندر جلنی ہے تے اسی کی جولنے آں پلائی تلے تے اندر۔ بھائی یار، گیٹ شیٹ اندر جلنا لائی تالا، ہن بھائی ریسو تے جاسو، اگے بھائی اگے بھائی آنے کہ میں جان نہ دینا، انہاں سوچے اج ماڑے کول سٹے کرسو، کل جتھے مرضی جاؤ۔ پہلے اساں آئے ساں کبیر خان ریسٹورنٹ، اس لے پتہ لگیا انہاں کی کہ ماڑے پربھو بھائی اڑیا کہ ماڑا بھائی گیا بڑا کبیر خان ریسٹورنٹ پشاور۔ اس لے جنے نورا کیتا کہ اس کی آخو فون کرا۔ او میکی جلے فون کیتا نے، میں اساں تے واپس جانے پے آں، میں پھر انشاءاللہ زندگی رہا۔ آئی پھر اساں آئے سے آں کوئی کم، تے میں چلو نال اس جنے ملاقات کری۔ ہن فون کری اڑیا سی، ظاہر ہے نہ جانے آں تاں وی ماڑی گل سی۔ پھر بہرحال اساں کی تو پشاور تو اگے گھنٹہ ڈیڑھ گھنٹے دا سفر کرنا پیا، تے پھر اساں آئی گئے آں۔ تے ہن تالے شالے کھولنے پے تے چابیاں ہمیشہ پکیاں لاساں تے دو جنے کی پوڑی اندر ڈکساں لاساں، جاؤ آؤ کس جاؤ۔ اور پیچھے فوجی فون مارساں، آرمی کی نہیں اچھو سر تو کڈو۔ فون ہی اساں کو کھسی گئے نا پھر۔ گیٹ تے بھائی ہوراں کھولی اڑیا۔ جناب، تکی سکنے تے بڑی اچی جگہ۔ چلو جی، ایتھے کھلائی ہونے آں۔ تے کہنے میں بھائی سی ڈیڈی اچی ہے۔ او جی، ڈیڈی ہے بھائی جی، یہ تے پورا قلعے نا حساب ہے۔ چلو جی، اساں آخر کار اپنی گڈی جیڑی ہے نا، او اتھے ہی کھلانے آں۔ تے بھائی ہور گیٹ شیٹ بند کرنے پے۔ اے تکنے اس کو۔ ہاں جی بھائی جان، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہے آپ کا گاؤں۔ اے دا جی نا تکنے اس کار بڑا خوبصورت بنتے ہیں ماشاءاللہ۔ چاہ آئی گئی، ڈرنک آئی گئی۔ تو اے تکنے اس بھائی جان را۔ حالے انہاں نی شادی ہوئی 4 دن ہوئے، نویں نویں شادی نا بھائی ہوراں نی ہوئی۔ تے انہاں نی شادی ہوئی 4-5 سال ہوئی گئے۔ چار پنج بچے تساں نے؟ دو بچے۔ میں کہیا چار۔ ہمارا آ چکا ہے الحمدللہ۔ کھانا شانا کھانے ہیں، شروع کرنے ہیں، تکنے تو سارے آئی گئے۔ ہاں جی، خیریت ہے؟ آئی جو تساں بھی شروع کرو۔ اساں جی نا گھراں وچوں باہر نکلے ہاں، جلنے ہاں سارے دوست یار، تھوڑے گاؤں انہاں نے وچ گھومنے ہی پھرنے نال تساں کی بھی دسنے ہاں۔ اتھے اندر اساں گڈی اپنی کھلائی اوڑی ہے۔ تے ہن چلنے آں اگے گراں اچ، تھوڑا پھرنے ٹرنے آں، اساں کی اتھے نا کلچر ماحول وی دسنے آں۔ اے تک گلیاں، محلے، گراں انہاں نا۔ ماشاءاللہ جی، اتھے نا تکنے اسو کتنا بڑا بنگلہ، کتنی بڑی بلڈنگ دسنی سی انہاں نی جیڑی اے تیار ہونی پئی ہے۔ انہاں نی ہے۔ اے تکنے اسو۔ سیلنگ تو ہے، وہ تو ہر جگہ۔ اے تکو جی سیلنگ۔ ہاں چودھری صاحب، اتھے ڈیزائن کیسے لگے؟ زبردست ہے۔ ڈیزائن باہر تو اتنا نہیں ہے۔ اندروں ٹھیک ہے۔ اندر سے جس طرح نا نقشہ۔ کس طرح باہر پسند نہیں ہے۔ اندر جس طرح بندہ تیار کرانا پیا نا، بڑا فل VIP قسم نا تیار کرنا، دنیا کم ہویا۔ یہ گل ہے۔ سیلنگ وغیرہ ہوئی ہوئی ہے۔ ظاہری گل ہے، جس بندے ایک کم شروع کیتا نا، اس پورا مائنڈ سیٹ اپ بنایا ہے۔ بالکل۔ پھر بیسمنٹ ہے، نال نال تکنے اور اپر جانے۔ یار، اس میں تو بیڈ روم ہے، اتنی بڑی بنائی ہوئی ہے۔ بہت بڑی بڑی بیڈ روم۔ یہ وہ یہ کچن ہے؟ انگلش کچن ہوگا نا؟ بھائی، بھائی۔ اے شاہ صاحب، یہ انگلش کچن ہوسی۔ ٹھیک ہے، جس میں تو اس واسطے کچن سائز بڑا ہوگا۔ ماشاءاللہ، یہ بہت بڑا کچن ہے جی، تکنے اس وقت کتنا بڑا کچن ہے۔ یہ اپلے فلور پر کچن ہے جی، تکنے اس ماشاءاللہ کتنا پیارا۔ یہ بھی ہال اس طرح تیار ہے۔ اس سائیڈ جی اتھن جتنے بندے نا، وہ انگلینڈ نے، اس علاقے چ آخنے چھوٹا منی لندن۔ تکو جی ماشاءاللہ۔ اس نا اپرلا فلور ہے، سارے لاسٹ پر۔ اے تکنے سو اس نا لاسٹ پر سارے بڑا فلور۔ ادھر نے بندے جڑے نا سب تو زیادہ انگلینڈ وچ ہن۔ بھائی ہور دسنے کہ سارے یورپ ملکاں وچ سب تو زیادہ پر انگلینڈ وچ ہن۔ اے تکو جی، نیچے اس نا جڑا صحن ہے۔ باقی سائیڈ تکنے سے گراں۔ ماشاءاللہ، کافی زیادہ آبادی ہے انہاں ایریاں وچ۔ ہاں، او پار جیڑی نا، یہ تکنے سلے کلاں آ۔ سلے کلاں کافی زیادہ آبادی ہے جی۔ اس سائیڈ بھی تکنے سے کافی، اس سائیڈ تکنے سے بچے۔ شاہ جی، اتھے جتنا بھی ایریا نا، اس ایریا نے اندر ایک کوٹھی سب نی بڑی بننی پئی ہے۔ اچھا جی، جیڑا جتنا بھی یہ گاؤں ہے نا، اس پورے گاؤں وچ سب تو بڑی اگر کوٹھی بننی پئی ہے نا، اے آلی بننی پئی ہے، جیڑی تساں کی دسی ہے، حالے تیار ہونی پئی ہے، اس نا کم جاری ہے۔ خالی اس نی دیواراں تکنے سو کتنی اچی انہاں بنائی ہیں۔ ادھر گل انہاں سیفٹی ماری نہیں، انہاں سارے پردے ماری، سیفٹی ماری۔ پردے نے مارے۔ اور سیفٹی کیونکہ چوری چکاری جیڑی نا ہو جانی ہے چیزاں نی۔ ہاں، زیادہ اس وجہ تو۔ یہ ہن تک نا، اے جیڑے انہاں پیپ دتے ہوئے نا، اے جیڑیاں سریاں چھوڑیاں ہوئیاں نے، اتھے نکے نکے پلر ہوسن، تے اتھے یا تے اتھے تار لاسن تے یا پھر او اج کل لیٹسٹ دور ہے نا، تے سو کرنٹ گزارنے۔ ہاں۔ اس وچ او جالا لگنا، نکے نکے تاراں چشپیریاں مارنے، تو اس وچ کرنٹ ہونا ہے۔ کوئی چیز لگا ہے نال تو پھر آواز آئی جانی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اے وی کوٹھی چھوٹی جی بڑی خوبصورت بنتی نے۔ اے تاں۔ بہت بڑا مطلب ہے۔ گراں کافی ہے نے، پر ممٹی اس نی بنتی ہے اس کوٹھی نی۔ اس سائیڈ کیا ہے؟ وہ ڈفرنٹ گھر ہے، اور کسے نا گھر ہے۔ اے ڈفرنٹ ہے۔ ہاں، یہ ایریا دسنا۔ ہاں، اے گل تھی، ادھر سارا ویو دسنا، جیڑی اچیاں پہاڑیاں نا اپر جاؤ نا، انہاں چ، تے اے نیچے سارے گراں دسنے۔ پھر صحیح کلیئر ہونا، پتہ لگنا۔ پر ایک چیز آئی ہے شاہ جی، ہور اس نوٹ کیتی ہوسی۔ اتھے جتنے بھی گھر ہیں نا، اتھے ساڑے پاسے اس طرح نہیں ہے۔ ہاں، ہاں، ڈفرنٹ۔ ڈفرنٹ جی، یہاں تھوڑے جی وہ ساڑے پاسے یہ جی گھر پہلے ہونے سے۔ کدا کدا ہونا سن، پر تکنے اس جی کتا آئی گیا جڑا اتھا نا شوق ہے، چیک کرنے ہیں کتا کیڑی نسل نا آیا۔ تو سب چیک کرو ہن کیسا ہے۔ ہاں، یہ ہمیں چیک۔ یہ بولی نسل وچ ہے۔ کیسے؟ ٹھیک ہے، کتا اچھا ہے۔ پہلے چنگا تیار کیتے آ۔ اے تھوڑا پکروڑا۔ 3 سال کا ہے۔ سمر ٹیم دے ساری کا۔ یوٹیوب کی طرف والی آیا ہوتا کنا۔ یہ یوٹیوب کی طرف والی خبر جیسے کما کنا۔ وہ یوٹیوب کی جانا ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے تکو جی پشاور نا بازار، اور اساں اس ٹائم ادھر اگے ایک بازار ہے، کارخانو بازار، ادھر جلے آں، کوئی شاپنگ کرساں، کوئی چیزاں گھنساں۔ کیڑی سائیڈ ہے؟ اتھوں پار ہونا، اس پارلے پاسے۔ چلو جی، تکی تے چلنے آں اساں اس پارلی سائیڈ۔ اگے اس بازار وچ کوئی چیزاں وی گھننے آں، اتنا جیاں ٹائم اساں کول تھیا آ، کوئی شاپنگ شوپنگ وی کرنے آں۔ باقی آ تکو جی پشاور ماشاءاللہ ترقی کری گیا، ہر قسم نی برانڈ تکنے سو اتھے آ۔ اے تکنے سو باقی وی ماشاءاللہ۔ اس ٹائم موجود ہاں پشاور، تکنے سو اس سائیڈ کافی زیادہ پولیس اور عوام، وہ ڈڈیال والا مسئلہ۔ باقی اے تکنے سو ماشاءاللہ جی فروٹ اس سائیڈ کتنا خوبصورت لگی رہیا ہے اور تازہ تازہ فریش فریش۔ تکنے سو اس سائیڈ انڈے وی دیسی ن، پتہ نہیں فارمی ن، دیسی لگنے پے۔ کافی زیادہ انڈے اور فروٹ تکنے سو ماشاءاللہ، سبزیاں تکنے سو کتنیاں ہی پیاریاں لگیاں۔ اے دا بھائی یار ادھر فروٹ وی بیچنے پے، فروٹ ماشاءاللہ تکنے سو کتنا ہی پیارا لگنا پیا ہے، زبردست۔ انگور تکنے سو ترے تو چار قسم نا جیڑا نا انگور ہے۔ اے تکو ماشاءاللہ جی کتنا ہی پیارا فروٹ، فریش فروٹ۔ اور اس سائیڈ ہن پتہ لگنا پولیس تے عوام نی جنگ شروع ہوسی، کیونکہ انہاں نا آپس وچ کوئی مسئلہ ہے، روڈ بند کرنا چاہندے۔ ہاں جی چوہدری صاحب، کیا مسئلہ ہے؟ اچھا ہے، کوئی گڈی لبھا نا، اساں بہنے آں پھر۔ چلو جی، اساں بہنے آں۔ سو جی، جس مارکیٹ اساں اچھنا سی، اس مارکیٹ اساں آئی چکے ہیں۔ اے تکو اے مارکیٹ ہے سامنے، اتھے اندر چلساں، کوئی اساں چیزاں گھنیاں، او وی نال نال لگا جلی تے تساں کی دسنے آں۔ شام نا ٹائم ہوئی گیا، رش وی کافی زیادہ ہے ادھر۔ اتھوں کافی زیادہ لاٹ نیاں چیزاں اساں کی سستیاں چیزاں جیڑیاں نا، او اتھوں لبھی جاسن۔ اساں کیوں نہ کہ آئے آں، کچھ نہ کچھ گھننا چاہینا ہے، کوئی گھرے واسطے، کوئی اپنے واسطے، کوئی شاپنگ کرنے آں، کوئی چیزاں گھننے آں۔ باقی اے تکو شام نے ٹائم، شام نا منظر۔ اے تکنے سو ماشاءاللہ۔ اساں آئی گئے جی مارکیٹ نے اندر، اس سائیڈ تکنے سو شاپاں، اور اس سائیڈ کافی زیادہ فریج، واشنگ مشیناں، اے سی، اس طریقے نیاں چیزاں، یہ پوری مارکیٹ تکنے سو۔ ہاں جی چوہدری صاحب، اے سی سامنے نظر آئے نا، او دا پار۔ سیکنڈ ہینڈ وی انہاں کول تھے تے نویں وی تھے۔ جلنے اے سی چیک کرنے آں۔ یقین کرو بڑی کم آلیاں چیزاں نی تھے۔ جلنے آں، انہاں نی پرائس چیک کرنے آں، کیا کچھ سین ہے۔ پے تاں کافی زیادہ نے انہاں کول۔ نیو وی ن تے آئی تھنک لگنا سیکنڈ ہینڈ وچ۔ پوری مارکیٹ وچ تکنے سو کافی زیادہ جیڑیاں نا شاپاں تساں کی نظر اچھنیاں ہوسن، اے سی نیاں شاپاں، اے تکو۔ اس مارکیٹ وچ فائنلی اساں نکلنے آں، دوسری مارکیٹ وچ چلنے آں۔ باقی اس سائیڈ تکنے سو ڈرائی فروٹ، کھجوراں وغیرہ کافی زیادہ، اور اس سائیڈ تکنے سو انہاں نے کھانے پینے۔ یہ تکنے سو چوہدری صاحب سستا بازار بالکل لگے ہے۔ اس سائیڈ تکنے سو ماشاءاللہ جی ماشاءاللہ بڑا زبردست ماحول ہے اس مارکیٹا وچ۔ بھینو بھراؤ تکنے ہوسو، چارجر وغیرہ، یہ چیزاں، ڈرنک وغیرہ۔ اس تو علاوہ ادھر ریموٹ بیچنے پے، اس سائیڈ تولیے سیل ہونے پے، اس سائیڈ تکنے ہوسو چپلاں وغیرہ سیل ہونیاں پیاں۔ اور اگے چلنے ہیں، تساں کی پوری مارکیٹ نا وزٹ کرانے ہیں۔ تکنے ہوسو کوٹیاں وغیرہ، بیگ وغیرہ سیل ہونے پے۔ ہاں جی چوہدری صاحب۔ نال نال دسنے رہنے ہیں بھیناں بھراواں کی۔ اے تکنے ہوسو اس سائیڈ، ماشاءاللہ جی، بڑا زبردست بازار۔ اس سائیڈ تکنے ہوسو کمبل وغیرہ جیہڑے نا سیل ہونے پے کافی زیادہ۔ یہ مارکیٹ بھی کافی زیادہ بڑی ہے۔ عتیق بھائی کمبل وغیرہ چیک کرنے پے، تکنے ہوسو۔ اے ہول سیل نی دکان ہے، اتھے کمبل وغیرہ جیہڑے نا سیل ہونے۔ تکنے ہوسو کمبل، کلر بھی بڑا نائس ہے۔ کیا سمجھنے ہو؟ ٹھیک ہے چوہدری صاحب؟ اے کمبل تکو جی، کمبل تاں نائس ہے، اساں کی پسند آیا۔ کمبل تاں بڑا نائس ہے، کلر بھی ٹھیک سی۔ اساں جی اتھے آئے ساں، کچھ چیزاں چاہیاں سن کیمپنگ نیاں، اور اساں اے تکنے ساں سلیپنگ بیگ جیہڑے نا، اے ترے گھندے، ایک فیضان واسطے، ایک عتیق بھائی اپنے واسطے اور ایک میں، اے کیونکہ اساں کی بڑی ضرورت آلیاں سن۔ باقی اے لائٹ بھی تکنے آں، اے کافی بڑی عتیق بھائی نے گھرے واسطے گھنساں۔ ڈبہ کدھر ہے؟ ڈبہ چیک کرو۔ ایک چیز ہے۔ اس سائیڈ تکنے ہوسو مچھی پونے والے راڈ، بڑے بڑے اچھے قسم نے، اعلیٰ کوالٹی نے۔ باہر تکنے ہوسو نیرا بھی پئی گیا، مارکیٹاں بند ہونیاں پیاں۔